السلام علیکم دوستو، امید ہے کہ سارے دوست خیر خیریت نال ہوسو۔ دوستو، اڄ اساں موجود ہیسے لودھراں اچ، جیڑھا بہاولپور دے بالکل ہی قریب شہر ہے۔ دوستو، اے جیڑھا ہائی وے روڈ ہے، اے ویندا ہے جیکو اورلی سائیڈ والا ہے، ایہو ویندا پنجاب لاہور سائیڈ، تے پرلا جیڑھا ویندا ہے، او ویندا سندھ نوں، یعنی کہ حیدرآباد، کراچی، جیڑھے شہر سندھ نوں ویندا ہے۔ سب کولوں پہلوں اساں اپݨی گݙی اچ آئل پوائیسوں، کیونکہ آئل جیڑھا نا گھٹ تھی ہے، کم تھی ہے، تے آئل لڳا کے اساں اپݨا سفر سٹارٹ کریندے ہیسے۔ امید ہے کہ اڄ دا ویڈیو تساں ضرور پسند آسی۔ دوستو، دھوپ جیڑھی ہے زیادہ تھی ڳئی، اس واسطے اساں ہک پیندے ہوں جوس گنے دا، کیونکہ ڳلا خشک تھی ہے۔ تے میں تے میرے بھرا بہار علی ہے، اساں گنے دا جوس پی رہے ہیں۔ تساں پیو تے صلاح ہے۔ اپݨا سائیکل دا سواری، ایک قدیمی پراݨی سواری اڄاں تائیں اتھاں استعمال تھیندی ہے لودھراں وچ۔ اے لودھراں دا پارک ہے، تساں ݙیکھ سڳدے وے، جیکے جیکے سٹھے نظارے ہن، او میں تہاݙے نال شیئر کریندا پیاں۔ مکمل ویڈیو انشاءاللہ شام دا آسی۔ اے سامہوں شاگرد اسٹوڈنٹ ہے، جیکو سائیکل اسپیڈ تھیندا ٻہوں زیادہ۔ دوستو، ویسے بھی اتھاں زیادہ تر جیڑھی سائیکل زیادہ استعمال کیتی ویندی ہے، ننڈھے وݙے جیڑھے بندے ہن، زیادہ سائیکل استعمال کریندے ہن۔ دوستو، ہݨ تساں ملتانی حلوہ کھاؤ تے صلاح ہے، مشہور ہے ملتانی حلوہ۔ جیڑھا پنجاب آوے، ملتان دے حلوہ نہ کھاوے، او تے تھی نہیں سڳدا۔ تے میں بھی اپݨا جیڑھا ہے ملتانی حلوہ گھن کے آیا، تے تساں نوں بھی صلاح ہے ملتانی حلوہ آ کے کٹھے کھاؤں، ساتھ کھاؤں۔ اے سرائیکی ویڈیو ٹھاہݨ دا ایک ہی مقصد ہے، زیادہ تر اتھاں جیڑھی سرائیکی استعمال تھیندی ہے زبان۔ تے امید کریندا کہ تساں ویڈیو ضرور پسند آئی ہوسی، تے لائک کریا وے، کمنٹ کریا وے۔ دوستو، اگر تساں اساں پیج کوں فالو نہیں کیتا تے برائے مہربانی کر کے پیج کوں فالو کریسو، تے اساں یوٹیوب جیڑھا چینل ہے فرحان پردیسی ولاگز، اوکوں بھی ضرور سبسکرائب کریسو۔ فرحان لاشاری بدین والے کوں ݙیسو اجازت، دعا یاد، اللہ حافظ۔